رکشہ پہ پھتھا، تہاکوں کیا لڳدے نکلسی جوانیں کنے؟ اٹھ توں 10 جوان دھکے لیندے کھڑے ہن۔ کل پرسوں ٹرالی تئیں پھتھی رہ ڳئی ہے، تاں اڄ رکشہ پھس ڳیا، کیویں نکلسی؟ میکوں نہیں لڳدا جو نکلے۔ چلو اساں ویڈیو بݨیندے ہیں، ݙیہدے ہیں جوان کیویں زور لیندے ہن، کڈھیندے ہن یا نہیں کڈھیندے۔ ہݨے تہاکوں پتہ لڳ ویسی ویندے یا نہیں ویندا۔ اتھاں کل کل اتھوں پھتھی رہ ڳئی ہے ٹرالی۔ کڈھو یار، کڈھو، میں تہاݙی ویڈیو بݨا پیا، کڈھو۔ نکلدے مشکل ہے، کیونکہ ٹائر پھس ڳئے، ݙیہدے پئے۔ اے ہݨ نہ اڳوں ویسی نہ پچھوں ویسی، ݙیہدے کیݙے ویسی۔ اتھاں ٹرالی پھتھی رہ ڳئی ہے۔ گھن دا، گھن، ݙردا کیوں پئیں توں، اللہ دا بندہ۔ ہٹو اوئے، ہٹو، ہٹو۔ نکلسی۔ آئی، آئی، آئی۔ اوئے، ویری گڈ، ویری گڈ، زندہ باد۔ ہاں، نکل ڳیا، ہاں۔ ہاں، انشاءاللہ۔ سو آخر کار جوانیں کڈھے۔ اے ݙیہدے پئے۔ پھتھی پئی ہے۔ اݙو کوشش کریں، کیونکہ اتھاں رستے دا ذرا مسئلہ ہے، سیوریج ہے، نکاسی ہے کائے نا۔ 10 جوانیں محنت ماری ہے، آخر کار رکشہ جوانیں کڈھ گھدے۔ سو ہک رکشہ سلیں دا جو منگواوݨا پئے ونڄے نا، اوندے خاطر اتنی عذاب مارݨی پوندی ہے۔ رستہ ہے کائے نا، ہݨ رکشے دے کیتے 10 بندے کٹھے تھی ونڄن، اوکوں دھکا لاون تاں رکشہ نکلے۔ مگر نکل ڳیا، اے وی چنڳی ڳالھ ہے۔ نہ تاں رکشے والے کوں شودے کوں چاوݨے پئے ونڄے نا، ہک ہک ݙو ݙو سل کر کے، اوندے خاطر ٻہوں وݙا عذاب مچ ونڄے۔ بزرگ کوں ݙیکھو۔ ݙیہدے پئے جوان کوں، کیویں جوان کامیاب تھئے۔ رکشہ کڈھݨ۔ ایں ٻڈھڑے کوں ݙیکھ گھنو۔ تقریباً 80 سال عمر آ، کہی مونڈھے تے، سر تے وزن، مشقت ایکوں آہدن محنت۔ مشقت ہے مشکل۔ تے جیڑھے رڑدن، حرام خوری کریندن، او ایں دنیا دے اتے شاید حرام خوری دے وچ کجھ نہ کجھ حاصل کرن، لیکن ہوندے اتھاں ہی نامراد ہن۔ انہیں دا اتھاں ہی نامرادی ہے، آخرت وچ ہی نامرادی ہے۔ مگر اینجھے جوان جیویں اتھاں کریندے پئن، شام کوں انہاں کوں نیندر سکون دی آندی ہے، بغیر کہیں قسم دے گولیاں کھاوݨ دے، بغیر کہیں قسم دے محنت دے۔ مگر او زندگی ہک جنگ ہے، جیڑھا کہ اپݨا لڑدے ودے۔ خوش رہو، دعائیں اچ یاد رکھو۔ ملسوں ٻی ویڈیو اچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔